السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے جناب؟ میں امید کرنا سارے ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل شجاع آبادی منڈا۔ اچھا دوستو، تساں ݙیہدے پئے وے میں ستا پیاں تے میں پیا ہی ستا ہامی تے میں اکھ کھلی ہے تے میں سوچا چلو ہک تساں بھراواں واسطے ویڈیو بݨا ݙیواں۔ تے تہاکوں اڄ میں شاکر شجاع آبادی دے ݙوہڑے سݨیساں تے اے نذر ہوسن۔ اے میں اپݨے سہیل بھائی، پرویز بھائی دی نذر کریساں، پی پی دبئی انہاں دا یوٹیوب چینل ہے، اوکوں ونڄ سبسکرائب کریسو، ویڈیو لائک کریسو۔ تے میں ریکویسٹ کیتی ہے کہ ساݙی نذر کوئی شاکر شجاع آبادی دے ݙوہڑے سݨیسو، تے اساں انشاءاللہ ضرور سݨویسوں۔ اچھا دوستو، میں ہݨ آ ڳیا ٻاہروں تے اتھاں کھڑ کے میں تہاکوں شعر و شاعری سݨیساں۔ تے ماحول ݙیکھسو کیویں ہے پیا، بڑا ہی خوبصورت ماحول ہے۔ دوستو ݙیکھسو ماحول کیویں ہے پیا دیہات دا، تے بڑا خوبصورت ماحول ہے۔ تے ماحول انجوائے کریسو تے میری شعر و شاعری وی انجوائے کریسو لازماً۔ تے اے میں سپیشل پرویز بھائی دی نذر شعر پڑھساں شاکر شجاع آبادی دے۔ انہاں ریکویسٹ کیتی ہے کہ ساکوں کوئی شاکر شجاع آبادی دی شعر و شاعری سݨا۔ میں کہا ٹھیک ہے، صحیح۔ نوکر بھراواں دے۔ اچھا دوستو، میں اتھوں ٻہہ ڳیا تے میکوں شعر، شاکر شجاع آبادی دے شعر آندے تاں نہ ہن، لیکن میں فیس بک توں سرچ کر کے تے کاپی اتے لکھ آیا۔ اے کاپی ودی ہے، اتے لکھ آیا۔ تے دوستو، میں شعر سݨیساں ہݨ تہاکوں۔ اچھا پرویز بھائی، پہلا ݙوہڑا شاکر شجاع آبادی دا تہاݙی نذر کریندا پیاں۔ تے تساں سݨسو تے میکوں کمنٹ کریسو لازمی کہ تہاکوں کیویں لڳے۔ اساں یار دیہاتی لوگ ہیسے، ہک ٻئے دی لاج رکھیندے ہیں۔ اساں یار دیہاتی لوگ ہیسے، ہک ٻئے دی لاج رکھیندے ہیں۔ اساں کہیں دے چن محتاج نسے، محنت سخت کریندے ہیں۔ اساں کہیں دے چن محتاج نسے، محنت سخت کریندے ہیں۔ ساݙے بے شک کوٹھے کچے ہن، اساں رب دا شکر ادا کریندے ہیں۔ ساݙے بے شک کوٹھے کچے ہن، اساں رب دا شکر ادا کریندے ہیں۔ اساں شاکر محض غریب ہیسے، اساں شاکر محض غریب ہیسے، اساں لا کے توڑ نبھیندے ہیں۔ اچھا پرویز بھائی، اے تہاݙی نذر میں ݙوہڑا پڑھے، میں امید کرنا تساں میری ویڈیو ݙیہدے پئے ہوسو تے میکوں کمنٹ کریسو لازمی کہ تہاکوں اے ݙوہڑا کیویں لڳے۔ اچھا، ہک ٻیا میں پڑھداں تے بس اے ݙو ہی میں لکھے ہن۔ چلو میں آکھیا بھراواں خوش کر ݙیساں۔ تے میکوں درداں کیتے ادھ مویا، میݙے درد ونڈا، میکوں آسرا ݙے۔ شاکر شجاع آبادی دا کلام ہے۔ میکوں درداں کیتے ادھ مویا، میکوں درداں کیتے ادھ مویا، میݙے درد ونڈا، میکوں آسرا ݙے۔ میݙے اجڑے پجڑے حال اتے کر ترس ذرا، میکوں آسرا ݙے۔ میݙے اجڑے پجڑے حال اتے کر ترس ذرا، میکوں آسرا ݙے۔ چا پردے بے پروائیاں توں، میݙو پھیر نگاہ، میکوں آسرا ݙے۔ چا پردے بے پروائیاں توں، میݙو پھیر نگاہ، میکوں آسرا ݙے۔ نمی تیں تئیں شاکر ٹر سڳدا، نمی تیں تئیں شاکر ٹر سڳدا، میݙے نیڑے آ، میکوں آسرا ݙے۔ سلام تھی ڳیا پرویز بھائی، تے اے تہاݙی نذر ہئی، تے تساں سݨسو تے میکوں کمنٹ لازمی کریسو، ݙسا ݙیسو بھئی تہاکوں میݙا شعر کیویں لڳے۔